وأما ثمود فهديناهم فاستحبوا العمى على الهدى فأخذتهم صاعقة العذاب الهون بما كانوا يكسبون ونجينا الذين آمنوا وكانوا يتقون ويوم يحشر أعداء الله إلى النار فهم يوزعون حتى إذا ما جاءوها شهد عليهم سمعهم وأبصارهم وجلودهم بما كانوا يعملون وقالوا لجلودهم لم شهدتم علينا قالوا أنطقنا الله الذي أنطق كل شيء وهو خلقكم أول مرة وإليه ترجعون وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم ولا أبصاركم ولا جلودكم ولكن ظننتم أن الله لا يعلم كثيرا مما تعملون وذلكم ظنكم الذي ظننتم بربكم أرداكم فأصبحتم فمن أظلم ممن كذب على الله وكذب بالصدق إذ جاءه أليس في جهنم مثوى للكافرين والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين ليكفر الله عنهم أسوأ الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن الذي كانوا يعملون أليس الله بكاف عبده ويخوفونك بالذين من دونه ومن يضلل الله فما له من هاد ومن يهد الله فما له من مضل أليس الله بعزيز ذي انتقام ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل أفرأيتم ما تدعون من دون الله إن أرادني الله بضر هل هن كاشفات ضره أو أرادني برحمة هل هن ممسكات رحمته قل حسبي الله عليه يتوكل المتوكلون قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق فمن اهتدى فلنفسه ومن ضل فإنما يضل عليها وما أنت عليهم بوكيل الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى إن في ذلك لآيات لقوم يتفكرون
أم اتخذوا من دون الله شفعاء قل أولو كانوا لا يملكون شيئا ولا يعقلون قل لله الشفاعة جميعا له ملك السماوات والأرض ثم إليه ترجعون وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة وإذا ذكر الذين من دونه إذا هم يستبشرون قل اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون ولو أن للذين ظلموا ما في الأرض جميعا ومثله معه لافتدوا به من سوء العذاب يوم القيامة وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون وبدا لهم سيئات ما كسبوا وحاق بهم ما كانوا به يستهزئون فإذا مس الإنسان ضر دعانا ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل هي فتنة ولكن أكثرهم لا يعلمون قد قالها الذين من قبلهم فما أغنى عنهم ما كانوا يكسبون فأصابهم سيئات ما كسبوا والذين ظلموا من هؤلاء سيصيبهم سيئات ما كسبوا وما هم بمعجزين أولم يعلموا أن الله يبسط الرزق لمن يشاء ويقدر إن في ذلك لآيات لقوم يؤمنون قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم وأنيبوا إلى ربكم وأسلموا له من قبل أن يأتيكم العذاب ثم لا تنصرون واتبعوا أحسن ما أنزل إليكم من ربكم من قبل أن يأتيكم العذاب بغتة وأنتم لا تشعرون أن تقول نفس يا حسرة على ما فرطت في جنب الله وإن كنت لمن الساخرين أو تقول لو أن الله هداني لكنت من المتقين أو تقول حين ترى العذاب لو أن لي كرة فأكون من المحسنين بلى قد جاءتك آياتي فكذبت بها واستكبرت وكنت من الكافرين ويوم القيامة ترى الذين كذبوا على الله وجوههم مسودة أليس في جهنم مثوى للمتكبرين وينجي الله الذين اتقوا بمفازتهم لا يمسهم السوء ولا هم يحزنون
الله خالق كل شيء وهو على كل شيء وكيل له مقاليد السماوات والأرض والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون قل أفغير الله تأمروني أعبد أيها الجاهلون ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين بل الله فاعبد وكن من الشاكرين وما قدروا الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون وأشرقت الأرض بنور ربها ووضع الكتاب وجيء بالنبيين والشهداء وقضي بينهم بالحق وهم لا يظلمون ووفيت كل نفس ما عملت وهو أعلم بما يفعلون وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين قيل ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم حميم تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو إليه المصير ما يجادل في آيات الله إلا الذين كفروا فلا يغررك تقلبهم في البلاد كذبت قبلهم قوم نوح والأحزاب من بعدهم وهمت كل أمة برسولهم ليأخذوه وجادلوا بالباطل ليدحضوا به الحق
فكيف كان عقاب وكذلك حقت كلمة ربك على الذين كفروا أنهم أصحاب النار الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم ربنا وأدخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم وقهم السيئات ومن تق السيئات يومئذ فقد رحمته وذلك الفوز العظيم إن الذين كفروا ينادون لمقت الله أكبر من مقتكم أنفسكم إذ تدعون إلى الإيمان فتكفرون قالوا ربنا أمتنا اثنتين وأحييتنا اثنتين فاعترفنا بذنوبنا فهل إلى خروج من سبيل ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم وإن يشرك به تؤمنوا فالحكم لله العلي الكبير هو الذي يريكم آياته وينزل لكم من السماء رزقا وما يتذكر إلا من ينيب فادعوا الله مخلصين له الدين ولو كره الكافرون رفيع الدرجات ذو العرش يلقي الروح من أمره على من يشاء من عباده لينذر يوم التلاق يوم هم بارزون لا يخفى على الله منهم شيء لمن الملك اليوم لله الواحد القهار اليوم تجزى كل نفس بما كسبت لا ظلم اليوم إن الله سريع الحساب وأنذرهم يوم الآزفة إذ القلوب لدى الحناجر كاظمين ما للظالمين من حميم ولا شفيع يطاع يعلم خائنة الأعين وما تخفي الصدور والله يقضي بالحق والذين يدعون من دونه لا يقضون بشيء إن الله هو السميع البصير أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين كانوا من قبلهم كانوا هم أشد منهم قوة وآثارا في الأرض فأخذهم الله بذنوبهم وما كان لهم من الله من واق ذلك بأنهم كانت تأتيهم رسلهم بالبينات فكفروا فأخذهم الله إنه قوي شديد العقاب ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين إلى فرعون وهامان وقارون فقالوا ساحر كذاب فلما جاءهم بالحق من عندنا قالوا اقتلوا أبناء الذين آمنوا معه واستحيوا نساءهم
وما كيد الكافرين إلا في ضلال وقال فرعون ذروني أقتل موسى وليدع ربه إني أخاف أن يبدل دينكم أو أن يظهر في الأرض الفساد وقال موسى إني عذت بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب وقال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه أتقتلون رجلا أن يقول ربي الله وقد جاءكم بالبينات من ربكم وإن يك كاذبا فعليه كذبه وإن يك صادقا يصبكم بعض الذي يعدكم إن الله لا يهدي من هو مسرف كذاب يا قوم لكم الملك اليوم ظاهرين في الأرض فمن ينصرنا من بأس الله إن جاءنا قال فرعون ما أريكم إلا ما أرى وما أهديكم إلا سبيل الرشاد وقال الذي آمن يا قوم إني أخاف عليكم مثل يوم الأحزاب مثل دأب قوم نوح وعاد وثمود والذين من بعدهم وما الله يريد ظلما للعباد ويا قوم إني أخاف عليكم يوم التناد يوم تولون مدبرين ما لكم من الله من عاصم ومن يضلل الله فما له من هاد ولقد جاءكم يوسف من قبل بالبينات فما زلتم في شك مما جاءكم به حتى إذا هلك قلتم لن يبعث الله من بعده رسولا كذلك يضل الله من هو مسرف مرتاب الذين يجادلون في آيات الله بغير سلطان أتاهم كبر مقتا عند الله وعند الذين آمنوا كذلك يطبع الله على كل قلب متكبر جبار وقال فرعون يا هامان ابن لي صرحا لعلي أبلغ أسباب السماوات فأطلع إلى إله موسى وإني لأظنه كاذبا وكذلك زين لفرعون سوء عمله وصد عن السبيل وما كيد فرعون إلا في تباب وقال الذي آمن يا قوم اتبعون أهدكم سبيل الرشاد يا قوم إنما هذه الحياة الدنيا متاع وإن الآخرة هي دار القرار من عمل سيئة فلا يجزى إلا مثلها ومن عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير حساب ويا قوم ما لي أدعوكم إلى النجاة وتدعونني إلى النار
تدعونني لأكفر بالله وأشرك به ما ليس لي به علم وأنا أدعوكم إلى العزيز الغفار لا جرم أن ما تدعونني إليه ليس له دعوة في الدنيا ولا في الآخرة وأن مردنا إلى الله وأن المسرفين هم أصحاب النار فستذكرون ما أقول لكم وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد فوقاه الله سيئات ما مكروا وحاق بآل فرعون سوء العذاب النار يعرضون عليها غدوا وعشيا ويوم تقوم الساعة أدخلوا آل فرعون أشد العذاب وإذ يتحاجون في النار فيقول الضعفاء للذين استكبروا إنا كنا لكم تبعا فهل أنتم مغنون عنا نصيبا من النار قال الذين استكبروا إنا كل فيها إن الله قد حكم بين العباد وقال الذين في النار لخزنة جهنم ادعوا ربكم يخفف عنا يوما من العذاب قالوا أولم تك تأتيكم رسلكم بالبينات قالوا بلى قالوا فادعوا وما دعاء الكافرين إلا في ضلال إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد يوم لا ينفع الظالمين معذرتهم ولهم اللعنة ولهم سوء الدار ولقد آتينا موسى الهدى وأورثنا بني إسرائيل الكتاب هدى وذكرى لأولي الألباب فاصبر إن وعد الله حق واستغفر لذنبك وسبح بحمد ربك بالعشي والإبكار إن الذين يجادلون في آيات الله بغير سلطان أتاهم إن في صدورهم إلا كبر ما هم ببالغيه فاستعذ بالله إنه هو السميع البصير لخلق السماوات والأرض أكبر من خلق الناس ولكن أكثر الناس لا يعلمون وما يستوي الأعمى والبصير والذين آمنوا وعملوا الصالحات ولا المسيء قليلا ما تتذكرون إن الساعة لآتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين
الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو فأنى تؤفكون كذلك يؤفك الذين كانوا بآيات الله يجحدون الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاءني البينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين هو الذي خلقكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم يخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ثم لتكونوا شيوخا ومنكم من يتوفى من قبل ولتبلغوا أجلا مسمى ولعلكم تعقلون هو الذي يحيي ويميت فإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون ألم تر إلى الذين يجادلون في آيات الله أنى يصرفون الذين كذبوا بالكتاب وبما أرسلنا به رسلنا فسوف يعلمون بسم الله الرحمن الرحيم في الحميم ثم في النار يسجرون ثم قيل لهم أين ما كنتم تشركون من دون الله قالوا ضلوا عنا بل لم نكن ندعو من قبل شيئا كذلك يضل الله الكافرين ذلكم بما كنتم تفرحون في الأرض بغير الحق وبما كنتم تمرحون ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين فاصبر إن وعد الله حق فإما نرينك بعض الذي نعدهم أو نتوفينك فإلينا يرجعون ولقد أرسلنا رسلا من قبلك منهم من قصصنا عليك ومنهم من لم نقصص عليك وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله فإذا جاء أمر الله قضي بالحق وخسر هنالك المبطلون الله الذي جعل لكم الأنعام لتركبوا منها ومنها تأكلون
ولكم فيها منافع ولتبلغوا عليها حاجة في صدوركم وعليها وعلى الفلك تحملون ويريكم آياته فأي آيات الله تنكرون أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم كانوا أكثر منهم وأشد قوة وآثارا في الأرض فما أغنى عنهم ما كانوا يكسبون فلما جاءتهم رسلهم بالبينات فرحوا بما عندهم من العلم وحاق بهم ما كانوا به يستهزئون فلما رأوا بأسنا قالوا آمنا بالله وحده وكفرنا بما كنا به مشركين فلم يك ينفعهم إيمانهم لما رأوا بأسنا سنة الله التي قد خلت في عباده وخسر هنالك الكافرون بسم الله الرحمن الرحيم حميم تنزيل من الرحمن الرحيم كتاب فصلت آياته قرآنا عربيا لقوم يعلمون بشيرا ونذيرا فأعرض أكثرهم فهم لا يسمعون وقالوا قلوبنا في أكنة مما تدعونا إليه وفي آذاننا وقر ومن بيننا وبينك حجاب فاعمل إننا عاملون قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فاستقيموا إليه واستغفروه وويل للمشركين الذين لا يؤتون الزكاة وهم بالآخرة هم كافرون إن الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون قل أئنكم لتكفرون بالذي خلق الأرض في يومين وتجعلون له أندادا ذلك رب العالمين وجعل فيها رواسي من فوقها وبارك فيها وقدر فيها أقواتها في 4 أيام سواء للسائلين ثم استوى إلى السماء وهي دخان فقال لها وللأرض ائتيا طوعا أو كرها قالتا أتينا طائعين فقضاهن 7 سماوات في يومين وأوحى في كل سماء أمرها وزينا السماء الدنيا بمصابيح وحفظا ذلك تقدير العزيز العليم فإن أعرضوا فقل أنذرتكم صاعقة مثل صاعقة عاد وثمود إذ جاءتهم الرسل من بين أيديهم ومن خلفهم ألا تعبدوا إلا الله قالوا لو شاء ربنا لأنزل ملائكة
ملائكة فإنا بما أرسلتم به كافرون فأما عاد فاستكبروا في الأرض بغير الحق وقالوا من أشد منا قوة أولم يروا أن الله الذي خلقهم هو أشد منهم قوة وكانوا بآياتنا يجحدون فأرسلنا عليهم ريحا صرصرا في أيام نحسات لنذيقهم عذاب الخزي في الحياة الدنيا ولعذاب الآخرة أخزى وهم لا ينصرون وأما ثمود فهديناهم فاستحبوا العمى على الهدى فأخذتهم صاعقة العذاب الهون بما كانوا يكسبون ونجينا الذين آمنوا وكانوا يتقون ويوم يحشر أعداء الله إلى النار فهم يوزعون حتى إذا ما جاءوها شهد عليهم سمعهم وأبصارهم وجلودهم بما كانوا يعملون وقالوا لجلودهم لم شهدتم علينا قالوا أنطقنا الله الذي أنطق كل شيء وهو خلقكم أول مرة وإليه ترجعون وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم ولا أبصاركم ولا جلودكم ولكن ظننتم أن الله لا يعلم كثيرا مما تعملون وذلكم ظنكم الذي ظننتم بربكم أرداكم فأصبحتم من الخاسرين فإن يصبروا فالنار مثوى لهم وإن يستعتبوا فما هم من المعتدين وقيضنا لهم قرناء فزينوا لهم ما بين أيديهم وما خلفهم وحق عليهم القول في قد خلت من قبلهم من الجن والإنس إنهم كانوا خاسرين وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون فلنذيقن الذين كفروا عذابا شديدا ولنجزينهم أسوأ الذي كانوا يعملون ذلك جزاء أعداء الله النار لهم فيها دار الخلد جزاء بما كانوا بآياتنا يجحدون وقال الذين كفروا ربنا أرنا الذين أضلانا من الجن والإنس نجعلهما تحت أقدامنا ليكونا من الأسفلين إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم
ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه هو السميع العليم. ومن آياته الليل والنهار والشمس والقمر لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون. فإن استكبروا فالذين عند ربك يسبحون له بالليل والنهار وهم لا يسأمون. ومن آياته أنك ترى الأرض خاشعة فإذا أنزلنا عليها اهتزت وربت إن الذي أحياها لمحيي الموتى إنه على كل شيء قدير. إن الذين يلحدون في آياتنا لا يخفون علينا أفمن يلقى في النار خير أم من يأتي آمنا يوم القيامة اعملوا ما شئتم إنه بما تعملون بصير. إن الذين كفروا بالذكر لما جاءهم وإنه لكتاب عزيز لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه تنزيل من حكيم حميد. ما يقال لك إلا ما قد قيل للرسل من قبلك إن ربك لذو مغفرة وذو عقاب أليم. ولو جعلناه قرآنا أعجميا لقالوا لولا فصلت آياته أعجمي وعربي قل هو للذين آمنوا هدى وشفاء والذين لا يؤمنون في آذانهم وقر وهو عليهم عمى أولئك ينادون من مكان بعيد. ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم وإنهم لفي شك منه مريب. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد. صدق الله العظيم. جبت اليأس منين قل لي إيمانك فين كله بأمر الله والعسر باليسر. جبت اليأس منين قل لي إيمانك فين كله بأمر الله
النبي وتبسم، ده النبي تبسم وتبسم، ده النبي تبسم. اللهم صل عليه، صل على النبي وتبسم، ده النبي تبسم وتبسم، ده النبي تبسم. اللهم صل عليه. Awakening. تسمعني رباه، تدري خلجاتي ومناجاتي، تعلم يا الله لا ما في دنياهم حاجاتي، تركت العبيد ما أنت تريد أريد، لو ترضى عني جود مني ما لذاك مزيد. تسمعني رباه، تدري خلجاتي ومناجاتي، تعلم يا الله لا ما في دنياهم حاجاتي، تركت العبيد ما أنت تريد أريد، لو ترضى عني جود مني ما لذاك مزيد. وصلا فيك أرجو رب العالمين، أفلح من سينجو بالحب اليقين، يعيش الحياة بنهج قويم، يسير الصراط بنور عظيم، بقرب نعيم. تسمعني رباه، تدري خلجاتي ومناجاتي، تعلم يا الله لا ما في دنياهم حاجاتي، تركت العبيد ما أنت تريد أريد، لو ترضى عني جود مني ما لذاك مزيد. يا رب أنت سمى بالكافي الودود، حاشا يا حبيبي ذبحي بالصدور، إذا سقت قلبا أناجيك فيه، وألفت سربا تآويت فيه، فمن ذا شبيه. الزم حبل الله، من يستمسك يعصمه الله، من يطلب مولاه لا يأنس لا يرضى بسواه، قريب قريب والشارد عنه غريب، ناداك حبيبي ابن عبدي من سواي. تسمعني رباه، تدري خلجاتي ومناجاتي، تعلم يا الله لا ما في دنياهم حاجاتي، تركت العبيد ما أنت تريد أريد، لو ترضى عني جود مني ما لذاك مزيد. أدعوك إلهي رب اجعل قلبي بحبك موصول، كل الدنيا تفنى ومآلها موت وذهول، فهب لي رضاك وأنس اللقاء، يوم الحشر اجعلني ممن
منك قبول. أدعوك إلهي رب اجعل قلبي بحبك موصول. كل الدنيا تفنى ومآلها موت وذهول، فهب لي رضاك وأنس اللقاء. يوم الحشر اجعلني ممن يلقى منك قبول. لدنا بك يا حبيب، أنت للخلق يا طبيب، اشفع لنا حبيبا. يا رسول الله يا نبي، لك الشفاعة وهذا مطلبي، أنت المرتجى يوم الزحام، اشفع لنا يا خير الأنام، اشفع لنا يا حبيبنا، لك الشفاعة يا رسول الله يا نبي يا نبي يا نبي يا نبي يا نبي يا نبي يا رسول الله يا نبي يا نبي يا نبي يا نبي يا نبي يا نبي يا رسول الله. لدنا بك يا حبيب، أنت للخلق يا طبيب، اشفع لنا يا حبيبنا، لك الشفاعة يا رسول الله. لدنا بك يا حبيب، أنت للخلق يا طبيب، اشفع لنا يا حبيبنا، لك الشفاعة يا رسول الله يا رسول الله يا نبي، لك الشفاعة وهذا مطلبي، أنت المرتجى يوم الزحام، اشفع لنا يا خير الأنام، اشفع لنا يا حبيبنا، لك الشفاعة. الله العظيم الذي لا إله إلا هو الحي
Masih belum dimulai ya, Kak? Tugas dari kepada Aziza Hayat sebagai moderator dari kelas HTN4, silakan dimulai. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. La haula wala quwata illa billah. Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadar Rasulullah amma ba'du. Yang terhormat kepada dosen, yang terhormat kepada Omi IAI Al-Aziz, dan teman-temanku yang berbahagia. Bagaimana kabar teman-teman semua nih setelah habis sahur? Masih pada ngantuk nggak? Sehat. Enggak. Alhamdulillah. Oke ya. Jadi di sini saya akan membacakan atur acara sebagai berikut. Yang pertama itu pembukaan, yang kedua itu tilawatul Quran, dan pemateri, terus yang terakhir itu adalah penutup. Mari kita buka kultum pada subuh ini dengan berbasmalah.
Bismillahirrahmanirrahim. Nah, selanjutnya akan dibacakan tilawatul Quran oleh Raffi Darussalam. Dipersilahkan. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. A'udzubillahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Aminu billahi wa rasulihi wa anfiqu mimma ja'alakum mustakhlafina fihi wallazina amanu minkum wa anfaqu lahum ajrun kabir. Shadaqallahul azim. Dengan menyebut nama Allah yang Maha Pengasih lagi Maha Penyayang. Berimanlah kamu kepada Allah dan Rasul-Nya dan infakkanlah di jalan Allah sebagian dari harta yang Dia telah menjadikan kamu sebagai penguasanya. Maka orang-orang yang beriman di antara kamu dan menginfakkannya hartanya di jalan Allah memperoleh pahala yang besar. Maha benar Allah yang Maha Agung dengan segala firman-Nya. Bismillahirrahmanirrahim. Masalul ladzina yunfikuna amwalahum fi sabilillah kamasali habbatin ambatat sab'a sanabila fi kulli sumbulatin mi'atu habbah wallahu yudha'ifu liman yasha' wallahu wasi'un alim. Shadaqallahul azim. Dengan menyebut nama Allah yang Maha Pengasih lagi Maha Penyayang. Perumpamaan orang yang menginfakkan hartanya di jalan Allah seperti sebutir biji yang menumbuhkan 7 tangkal. Pada setiap tangkal ada 100 biji. Allah melipat gandakan bagi siapa yang Dia kehendaki. Dan Allah Maha luas, Maha mengetahui. Maha benar Allah yang Maha Agung dengan segala firman-Nya. Quran Surat Al-Baqarah ayat 261. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Oke, selanjutnya yaitu akan dibacakan pemateri oleh Hana Mutia dengan judul Dahsyatnya Fadilah Bersedekah. Apa sih sedekah itu? Silakan Hana Mutia, dilanjutkan. Baik, terima kasih kepada moderator. Sebelum saya menyampaikan apa saja
fadilah daripada bersedekah, saya akan menyampaikan terlebih dahulu apa itu sedekah. Sedekah itu diambil dari kata sedekah yang berasal dari bahasa Arab, yaitu dari kata sodakoh, yang artinya segala sesuatu pemberian seorang muslim kepada orang lain dengan ikhlas, tidak dibatasi oleh waktu dan tidak dibatasi oleh jumlahnya gitu. Jadi siapapun seorang muslim yang memberikan hartanya kepada orang lain secara sukarela dan ikhlas, itu baik itu besar maupun kecil jumlahnya, itu merupakan sedekah gitu. Nah, kenapa saya memilih tema ini untuk disampaikan kepada teman-teman semua? Karena sayang sekali apabila teman-teman tidak menyadari betapa dahsyatnya fadilah daripada sedekah. Nah, saya akan menyampaikan fadilah daripada sedekah. Yang pertama itu adalah sedekah menghapus dosa. Sebelum menyampaikan makna dari sedekah menghapus dosa, saya akan membahas sedikit kenapa kita diperintahkan oleh Allah untuk bersedekah. Nah, seperti yang tadi dibacakan oleh saudara Raffi, yaitu ayat 7 surat Al-Hadid, yaitu perintah soal bersedekah, yang artinya berimanlah kamu kepada Allah dan Rasul-Nya. Berimanlah. Dari kata beriman itu, kita mengetahui bahwasannya Allah memerintahkan kita untuk beriman. Karena di situ ada kata berimanlah. Artinya perintah atau suruhan gitu. Berimanlah kepada Allah dan Rasul-Nya, dan nafkahkanlah sebagian hartamu yang telah Allah menjadikan kamu menguasainya. Nafkahkanlah hartamu. Berarti Allah memerintahkan kita untuk menafkahkan harta kita, yang harta itu milik Allah dan kita diberikan hak untuk menguasainya gitu. Nah, maka orang-orang yang beriman di antara kamu dan menafkahkan sebagian dari hartanya akan memperoleh pahala yang besar. Nah, jadi di situ adalah salah satu perintah Allah kepada kita semua untuk bersedekah gitu. Karena dan Allah berjanji bahwasannya orang yang bersedekah itu akan mendapatkan pahala yang besar. Nah, apa aja sih fadilah daripada bersedekah? Banyak sekali fadilah daripada bersedekah. Yang pertama, itu sedekah dapat menghapus dosa. Nah, Rasulullah SAW dalam sebuah hadis bersabda bahwasannya sedekah itu menghapus dosa ibarat air yang memadamkan api. Masya Allah. Jadi ketika seseorang berbuat dosa dan orang itu bertaubat dengan taubatan nasuha, kemudian dibarengi dengan ia bersedekah, maka Allah akan mengampuni dosa-dosanya. Sebagaimana air yang memadamkan api. Seperti itu. Masya Allah. Itu fadilah yang pertama. Fadilah yang kedua, mendapatkan naungan di akhirat. Seseorang yang bersedekah, maka ketika di akhirat itu dia akan diberikan naungan oleh Allah Subhanahu wa taala gitu. Jadi Rasulullah SAW juga pernah bersabda bahwasannya ada 7 golongan orang yang akan mendapatkan naungan dari Allah. Salah satunya adalah orang yang apabila bersedekah, tangan kanan yang bersedekah, tangan kirinya tidak mengetahui apa yang ia sedekahkan, maka dia adalah termasuk orang-orang yang akan mendapatkan naungannya Allah Subhanahu wa taala. Seperti itu. Yang ketiga, harta menjadi berkah. Nah, dikatakan bahwasannya tidak akan habis harta orang-orang yang bersedekah, tidak akan habis harta yang disedekahkan di jalan Allah itu. Jadi ketika kita ada perasaan takut harta kita habis karena digunakan untuk bersedekah, maka Allah memberikan kita kepercayaan bahwasannya, menguatkan kita bahwasannya Allah berjanji harta yang disedekahkan di jalan Allah itu akan berkah gitu, tidak akan berkurang. Dalam artian berkah di sini harta kita terjaga gitu, mungkin daripada pencurian, pencopetan dan sebagainya, seperti itu. Nah, selanjutnya fadilah berikutnya yaitu adalah
kita mendapatkan pahala yang berlipat ganda. Ya, seperti yang dijelaskan di dalam surat yang tadi dibacakan oleh Saudara Raffi, yaitu Al-Quran surat Al-Baqarah ayat 261, di mana artinya di dalamnya itu Allah mengatakan bahwasannya sedekah itu ibarat sebutir biji yang tumbuh menjadi 7 tangkai dan setiap tangkainya terdapat 100 butir. Artinya Allah melipat gandakan apa yang hambanya itu sedekahkan gitu. Begitu banyaknya. 1 butir biji tumbuh menjadi 7 tangkai. Di setiap tangkainya ada 100 butir. Masya Allah kan fadilah dari bersedekah. Fadilah selanjutnya itu adalah masuk surga melalui pintu sedekah. Nanti ketika di akhirat nanti dikatakan, wahai hamba Allah, kemarilah menuju pintu kenikmatan. Gitu. Marilah menuju pintu kenikmatan. Maka orang-orang yang gemar mendirikan sholat, ia akan masuk surga melalui pintu sholat. Dan orang-orang yang berjihad di jalan Allah, ia akan masuk surga melalui pintu jihad. Dan orang-orang yang gemar bersedekah, ia akan dimasukkan ke dalam surga melalui pintu sedekah. Insya Allah. Fadilah berikutnya itu adalah sebagai bukti keimanan seseorang. Kenapa? Dalam hadis riwayat Muslim dikatakan sedekah adalah bukti keimanan seseorang. Kenapa? Ketika orang bersedekah, artinya ia percaya bahwa ia percaya kepada Allah, ia mentaati perintah-perintah Allah. Salah satunya adalah anjuran untuk bersedekah. Gitu. Maka ketika ketika manusia berada dalam kesusahan, namun ia masih tetap bersedekah dengan apa yang ia miliki, maka orang itu termasuk ke dalam orang-orang yang beriman. Ia beriman bahwasannya Allah sudah menentukan rezeki tiap hambanya. Allah akan memberikan kecukupan bagi hambanya. Maka ia tidak takut untuk bersedekah. Seperti itu. Karena ia yakin bahwa Allah akan mencukupkan rezekinya. Seperti itu. Maka disitulah sedekah menjadi bukti keimanan seseorang. Selanjutnya itu, fadilah dari bersedekah yaitu membebaskan diri dari siksa kubur. Rasulullah SAW pernah bersabda bahwasannya, jauhkanlah dirimu dari siksa kubur, walaupun dengan hanya sebiji kurma. Seperti itu. Jadi, sedekah itu dapat menjauhkan kita dari siksa kubur. Gitu. Ketika kita bersedekah, terus kita telah meninggal dunia, mungkin amalan kita kurang dan malaikat itu diperintahkan untuk menyiksa kita. Namun dengan sedekah yang pernah kita berikan kepada orang-orang yang membutuhkan, itu akan melindungi kita dari siksa kubur. Selanjutnya, mencegah pedagang melakukan maksiat dalam kegiatan jual beli. Apabila kita seorang pedagang, kita berdagang gitu. Nah, Rasulullah memerintahkan kita untuk menghiasi dagangan kita dengan bersedekah. Karena apa? Karena sesungguhnya setan dan dosa itu menyertai orang-orang yang berdagang gitu. Dalam artian setan terus menggoda orang yang berdagang untuk berlaku curang, untuk menjual barang-barang yang tidak berkualitas, untuk mengurangi timbangan gitu. Maka Rasulullah perintahkan agar terhindar dari itu semua, bersedekahlah. Seperti itu. Fadilah bersedekah yang selanjutnya itu mendapatkan kelapangan hati dan kebahagiaan. Rasulullah juga pernah bersabda, perumpamaan orang yang dermawan dan orang yang pelit. Orang yang pelit itu diibaratkan menggunakan baju besi yang amat sangat ketat gitu. Sehingga baju besi itu menyakiti dirinya gitu. Ketika ia ingin melepasnya, ia tidak ingin melonggarkannya, ia tidak bisa gitu. Sedangkan perumpamaan orang yang dermawan, orang yang bersedekah di jalan Allah, itu adalah ibarat ia menggunakan baju yang longgar, yang bahkan jari-jarinya pun tertutup oleh baju yang longgar itu. Masya Allah. Selanjutnya, yaitu adalah rezeki
rezeki menjadi berlimpah. Karena Allah berjanji akan mengganti apa yang kita sedekahkan itu berkali-kali lipat. Maka sedekah itu adalah investasi terbaik untuk kita gitu, investasi terbaik. Nah, Karena kenapa? Karena kita berinteraksi sekaligus menjalankan perintah Allah, berinteraksi dengan masyarakat, manusia yang membutuhkan gitu, yang membuat Allah itu semakin cinta kepada kita gitu. Allah itu semakin cinta. Allah itu mencintai hamba-hambanya yang gemar bersedekah. Tuh. Itu fadilah berikutnya. Fadilah berikutnya, apabila seseorang sakit, kemudian ia bersedekah, insya Allah akan mengangkat penyakitnya karena sedekah yang ia keluarkan tersebut. Selanjutnya, mempermudah urusan atau hajat. Ketika seseorang mempunyai hajat dan dia harus melakukan berbagai urusan, kemudian ia bersedekah, insya Allah Allah akan memudahkan setiap urusannya. Terus Allah akan melancarkan apa yang sedang ia kerjakan gitu. Insya Allah hajatnya tercapai. Seperti itu. Selanjutnya, fadilah dari sedekah yaitu memperlancar bisnis. Untuk orang-orang yang mungkin sedang membangun bisnis, harus dibarengi dengan sedekah. Karena sedekah itu dapat memperlancar rezeki, terus mungkin bisnisnya semakin maju, dan sebagainya. Seperti itu. Fadilah berikutnya, menolak bencana. Ada suatu cerita di masa Nabi Sulaiman. Itu ada seorang laki-laki miskin yang dia itu kelaparan gitu, bersama keluarganya dia kelaparan. Terus di samping rumahnya ada sebuah pohon besar, di mana di atas pohon tersebut ada sangkar burung merpati, dan burung merpati tersebut punya anak-anak burung merpati gitu. Nah, ketika ia kelaparan, keluarganya, istrinya dan anak-anaknya meminta sang bapak ini untuk mengambil anak dari merpati itu untuk dimasak gitu, untuk dimakan karena saking kelaparannya. Nah, akhirnya pria tersebut menaiki pohon yang besar itu di samping rumahnya dan mengambil anak merpati terus dijadikan masakan. Seperti itu, dimakanlah. Kemudian induk dari burung merpati itu menyampaikan berita tersebut ke Nabi Sulaiman. Nah, akhirnya laki-laki tersebut dipanggil ke istana, ke kerajaan Nabi Sulaiman. Terus diperintahkan oleh Nabi Sulaiman untuk bertobat dan tidak mengulanginya lagi. Namun keesokan harinya, istri dan anak-anaknya meminta laki-laki tersebut untuk mengambil lagi anak-anak dari burung merpati untuk dijadikan makanan. Nah, laki-laki ini berkata kepada istri dan anak-anaknya, saya tidak akan mengambil anak-anak merpati itu lagi karena Raja Sulaiman telah melarang saya, gitu kan. Terus istrinya menyuruh laki-laki itu untuk menghiraukan, karena anak dan istrinya itu terus memaksa dia. Akhirnya dia mengambil anak burung merpati itu lagi. Nah, setelah ia mengambil anak burung merpati itu lagi untuk dijadikan makanan, Nabi Sulaiman marah. Kemudian ia memanggil setan, satu dari ujung timur, yang satu dari ujung barat. Dua setan ini diperintahkan untuk menjaga pohon besar itu. Nabi Sulaiman berkata kepada dua setan ini untuk menjaga pohon besar itu, dan apabila pria itu naik lagi ke atas pohon besar ini dan mengambil anak-anak merpati, maka Nabi Sulaiman memerintahkan setan itu untuk menjatuhkan laki-laki itu supaya tidak mengambil anak-anak merpati itu lagi. Nah, namun di hari berikutnya ketika laki-laki itu menaiki pohon besar itu lagi untuk mengambil anak-anak merpati, tiba-tiba datang seorang pengemis datang ke rumahnya, kemudian mengetuk pintunya, kemudian meminta tolong, meminta bantuan untuk diberikan makanan gitu kan. Kemudian istrinya
berkata tidak ada makanan, kami tidak punya makanan, seperti itu. Kemudian suaminya, laki-laki ini mendengar, dia turun lagi dari pohon, dia belum mengambil anak merpati itu, dia turun dari pohon, kemudian dia kembali masuk ke dalam rumahnya, dia mengambil segenggam gandum yang ia punya, diberikan kepada pengemis itu. Ketika ia sudah memberikan segenggam gandum ke pengemis itu, ia kembali naik lagi ke atas pohon, ngambil anak merpati lagi. Terus habis itu dimasak untuk dimakan lagi. Kemudian induk burung merpati menyampaikan kabar itu ke Nabi Sulaiman, dan Nabi Sulaiman marah. Kenapa kamu mengkhianatiku? Bilang ke dua setan yang diperintahkan untuk menjaga. Kata dua setan ini bilang, kami tidak mengkhianati kamu, wahai Sulaiman. Kami sudah menjaga pohon besar itu, namun ketika kami ingin menarik kaki laki-laki itu, leher kami dijerat oleh dua malaikat yang diperintahkan Allah, dan kami dilemparkan. Aku dilemparkan ke barat dan temanku dilemparkan ke timur, tempat terbitnya matahari dan tempat terbenamnya matahari. Jadi di situ adalah salah satu contoh cerita di mana sedekah itu dapat menolak bencana gitu, melindungi kita dari bahaya seperti itu. Yang selanjutnya, fadilah berikutnya adalah dicintai Allah. Hal yang luar biasa adalah dicintai oleh Allah. Karena ketika Allah sudah mencintai kita, apapun urusan kita, keinginan kita yang menurut Allah baik untuk kita, insya Allah itu akan diberikan oleh Allah Subhanahu wa Ta'ala gitu. Kita akan diberikan keberkahan Allah, insya Allah kita dicintai manusia. Apalagi dalam perihal bersedekah, kita dicintai Allah karena melaksanakan perintah